جوانو تو بہ ونان ونکس ون یہ لبیک یا حسین یہ ون واریاہ سہل محرمس مجھے ساری آسان ونان لبیک یا حسین یہ ون سارے سہل مگر یم سات پت قحوت لگ یم سات امتحان لگہ قرآنس مز آمت یہ بیان کرنا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون کیا تھی چھوا یہ خیال کران یوت کافی اس دپو خدائی اچھی محبان امیر المومنین بس ون چھن ضرورت کہین دپان نا امہ خیال نیرو نیبر احسب الناس تھی سوچو یوتھی تھی یوتھی باسان کہ بس اس ون اچھ شیعہ اچھ مسلمان اچھ مومن اچھ متدین نہ بلکہ تھی آزمائش کرنا جوانا تھی آزمائش کرنا خاندرن مز ونکس ساری لبیک کران کمال تمہ سات یتھ گناہن ہند پلیٹ فارم سجائت یل خاندرس مز نامحرمن مز نامحرو اتو یم سات تراوان چاہے سہ پتہ سون مال باقی ام ساتن کمال یہ امتحان یہ کہوٹ نت اگر اس رٹو یم سات نصیحت رٹو کوفک تہ ونان کوفک ونان اچھ شیع اچھ منتظر امام ول اس ونو زو سونے گر کوتانیت یوتان تمن امتحان لوگ نا مگر یل مسلم آو امتحان لوگ پت امتحانس مز کتیا درائے یعنی یا درو حانی ابن عروہ نت درو مسلم ابن اوسجہ یعنی اوتان ساری اس دعویٰ کران یل مسلم آو کوف کشر پہ تھپ تھپ ساری کران آگ ولہ سونے اس دمو گر سون زو فدا سون جان فدا یہ کی سالم آگ چونے کیاز اوتان سارے پتہ دنیا اوتان سارے پتہ نہ ونکس اگر حکومت بنی اس میل مقام اس میل رتبہ اس مفاد اوتان سون گر روزہ مگر یل وہ کہوٹ لگ جوان امتحان امتحان یل کہوٹ لگ یل امتحان لگ یموی نام لکھ یموی بیعت کر یموی دعوت دیت یمے رات تھپ تھپ اس کران سونے نت سونے تمے کر دروازہ بند تمے چھو پھیران کوفس مز کیا گلیو پتہ گلیو کن پہ لگنا پتہ جناب مسلم کت جائے چھپت بگت صاحب بمنا ابن زیادس میں ملیا یل امتحان لگ اچھو قومی چیزن گرے وقت سن اس نہ تو قومی چیزن گرے سو یعنی دنیا طلبی اس وچھو کہ اسما چھ یہ دنیا طلبی اس اگر وچھو واقعا کہ سوری چھ ہے میں چھ دنیا ہس لات دسمز میں چھ دنیا تمام مگر یم سات وچھان ول بین تراو حق کور تراو حق ام سا سارے چھپ گژھان ام سا چھ باسان نہ اگر بہ کور حق دم بین حق دم یہ گھس بیس گرس مز بہ کر محنت بہ دم بیس پتہ اگر یوتہ کور کوس دان ونکس یعنی اس لعنت کران کمن کوف کن واللہ واللہ بس دپان کوف کہ اگر شکر کرو سنس وقتس مز کور امام زمان ظہور اگر کر اس بہ حالت چھس وچھان پنہ قومچ پنہ معاشرچ پنہ سماجچ پنہ برادری ہز واللہ اس کوفکن ہز حالت سم آس تم کھت بدتر کیاز کوفکن آو امام وقت پنن مفادن مز امام نائب امام یا وقتک امام تمو کور شہید ژت میں آو نت ما کرو است کوتا چھ امام سند حق دن خاطر اس تابع کوتا چھ پنہ حقوق یم زن باین ہند یم زن اس بٲیس ونکس آنچن پہ واللہ بہرحال اکثر چھ زانان آسان صدر دفتر اس زن یم شرعی عدالت لگان بہ خدا خدا شاہد یعنی وچھان یم انسان کن یم حیوان ہوج زوار مولوی صاحب باقی باقی ات امن لباسن کوفین اس یتی تمن تمو کیاز کور امام حسین شہید کیاز کہ تہندین منافعن مفادس مز آو حائل گو امام حسین اگر چونس تو میس مز گھس مفادن مز گھس اس روزو امامس تابع یمس امام سند حق یل امام یہ فرمو کہ اگر اخ روپے کس میان تھم پگہ تلو میں تمو سے میانی دید فاطمہ زہرا سند حق تھو تلسا وچھتو کورین کوتا شو دیوان
Benin hak kayıt divan, gol patch asan, yuta kore hak var, tepsi vatan zine suar kanal, müşkil zan yutas ah kanala z kanala. Naz molisap soçay sırılır kırmız. Soçay geçiriş, soçay bölgeriş, tasıcın garza. Soçay ammaktan önce pata, babası agar ziyade karı bab kheyi. Bayan agar ziyade vanı pata unke say meli kiyat mi uta, yem bıgaytini patı. Pat şaşı bicar çapa karan, pat kaca çıstravan. Pat çiz bada koşiş karan, varyan alaka baral hem ne banav. Varyan alakan, koyran bada hak ya baba, bada isni devayni. Ya devu hak. Mesela kufi kaç bane kufi. Ele koyran isni devayni. Vay sadu ya baba sakti ya, talam ya hak me vay te bede ase judak patik kisan alakan, taket ostin yaran kaytet. Hardastan ki ostin tat zeminas ab yaran. Pat yeli alhamdulillah ta berdra bypass. Quadratur karun. Ta berdra bypass ame zemin ki to aşı uçmi to şu ta ber pakandı söyledi. Bas yeli pake gayb malen voç kamus İmam Hüseyin'iz vadan veliz. İmam Hüseyin'iz zöykiras. İmam Hüseyin'iz kamus zavaras. İmam Hüseyin'iz vaz paran vol badileniyet. Nan mekçu vonumut. Koyren çmetro magar mekaçu ne hak ediyordum. Molisa mevanoni sırat tane val patkaro. Kihine avunu da İslam'ı zahir. Doğrusu ya, aysi bolmuyor, yani malefir lafızı. Doğru, aysi kaç valiyor, yigo emis, aysi diyor, reyten tane val patı karo, kya, zibadiyes diyor. O tane tos, aydice agar dahla çöz gazan, emis güson suyusuz zemine kos. Yüzün laş çökos. Yelman laş kini bypass rao, tapırken daha gu laş. Badile malen, badile İmam Hüseyin'iz azadarız. İmam Hüseyin'iz navakhanız. اور پتہ کران یہ لان وا کوفیا آواز جہنم تہ کرون امام حسین شیر تا ژے پانے چھ ژے گرس مز کیا چھ شمر تہ عمر سال کمال چھن ام سات یاس کمال چھ ایمان کے امتحان لے قرآن چھ یہ ونان انشاءاللہ اگر اس کو ساتھ پرو اتر مفصل قرآن میں نہ تو یہ خیال گچو احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا بس تم دبن اچھی آزادار اگر یہ وچو کوف کی اگر اس ونو کوف کن یس اس پان من مشابہت اس کوف کی تیس امامس منتظر اس تی منتظر تم تیس ونان اے امام والا والا اس تی چھ ونان تم تیس بڑی جذبات اس تی چھ واریہ جذبات تمن تو شے امیر المومنین آسنک دعوی اس تی شے امیر المومنین آسنک دعوی تمن مست آو سفیر حسین اس مست آئی نائبان حسین پتہ وچھتو اس کوتاہ